نہمی در۔ اگاں مردم حساب جنان بہ کنت، گڑا اے گوشگ بیت نہ کنت کہ اے ماہ چہ آدگہ ماہاں سست رواجی ءَ گوست انت۔ انگت ءَ اے گرماگ ءِ موسم ہلاس نہ بیتگ ات کہ دومی پہ بندات بیگ ءَ اتک۔ ہمے گرماگ ءِ موسم ءِ کساس بنگیج ءَ منی بہت ءِ بدل بیگ ءِ گمان ات۔ منی کیس جون ءِ ماہ ءِ گڈسرا آمیدگس ءِ دیما پہ گڈی گوشدارگ ءِ واستا پیش بیگ ءَ روگی ات۔ ہما روچ ءَ کہ منی جیڑہ ءِ گوشدارگ بندات بیت، روچ گوں کلیں جلال ءُ جاہاں ترپگ ءَ ات۔ منی وکیل ءَ من ءَ باور کنائینت کہ سوڑگ دومی یا سیمی روچ ءَ دیما کئیت۔ من ءَ ہال ءَ گپتگ کہ آمیدگس تئی جیڑہ ءِ سوڑگ ءَ باز زیتاں کنگ لوٹیت، پرچا کہ پدا آئی ءَ را پت ءِ کشگ ءِ یک کیسے ءِ گوشدارگ بندات کنگی انت کہ آ سک المی انت۔ سباہ ءِ 7 بج ءَ من ءَ سپاہیگانی گاڑی ءَ سوار کت۔ آمیدگس ءَ رسینتش۔ سپاہیگاں من ءَ یک کسانیں اوتاکے ءَ برت۔ ماں آئی ءَ تہاری ءِ بوہ آیگ ءَ ات۔ ما یک دروازگے ءِ دپ ءَ اوشتاتیں۔ چہ تہا جاک ءُ سلوات ءِ، کرسیانی کشان کنگ ءِ، گپ کنگ ءِ آواز آیگ ءَ ات۔ یک چیر ءُ بے تواریں چست ءُ ایرے، گوشے یک کسانیں کلگے ءَ یک دعوتے ءَ شعر ءُ سوت ءِ مجلس ءَ رند ہال پہ ناچ ءَ ہورک کنگ بیگ ءَ ات۔ پولیس ءِ یک سپاہیگے ءَ گوشت کہ قاضی دنیگا نیاتکگ ءُ من ءَ سگریٹے پہ کشگ ءَ دات۔ من اناں کت۔ کمے دیر ءَ رند آئی ءَ من ءَ پرست کہ من پریشانی مارگ ءَ نہ آں؟ من اناں پسو دات۔ آئی ءِ بدل ءَ من جیڑہ ءِ گوشدارگ ءِ ودار ءَ گوں بے صبری ءَ کنگ ءَ اتاں، پرچے کہ اے منی اولی رند ات۔ بیت کنت، بلے یک ءُ دو ساہت ءَ رند مردم نگیگی ماریت۔ دومی سپاہیگ ءَ گوشت۔ کمے دیر ءَ رند اوتاک ءِ ٹلو ءَ توار کت۔ آہاں منی زمزیل بوتک انت ءُ میاریگانی گسک ءِ تہا برت۔ آمیدگس ءِ اوتاک چہ مردم ءَ پر ات۔ دریگ بند اتنت، بلے چہ دروازگاں روچ تہا آیگ ءَ ات۔ اوتاک ءِ تہا گرمی ءِ سوب ءَ چہ بنگیج ءَ ہروا پر بیگ ءَ نہ ات۔ من نشتاں۔ سپاہیگ دوئیں کشاں اوشتات انت۔ لہتیں مردم یک ردے ءَ نشتگ ءُ من ءَ روک روک ءَ چارگ ءَ اتنت۔ من اٹکل جت کہ آ آمیدگس ءِ جاگیر انت۔ منی نگاہاں آہانی ایوکی ارزشت ہچی نہ ات۔ انچو کہ ٹرامی ءِ دیما نشتگیں مردم مئے دروشمانی تہا یک انچیں چیزے ءِ شوہاز ءَ بہ بنت کہ آہانی تب ءِ وش کنگ ءِ سوب بہ بیت۔ اے گپ ءَ باکے نیست کہ اے چپرتیں مثالے ات۔ بلے اے مردماں منی دروشم ءِ تہا تب ءِ وشی ءِ بدل ءَ منی ردی ءِ نشانی شوہاز اتنت۔ ہر دوکانی میانجین ءَ انچو تپاوت ہم نیست ات۔ پدا ہم منی ہیال ہمیش ات۔ مردمانی مچی ءُ اوتاک ءَ گوات ءِ بند بیگ ءِ سوب ءَ منی سر ترگ ءَ لگت۔ من چاریں نیمگ ءَ نگاہ گردینتنت، بلے ہچ پجاروکیں دروشم نہ دیست۔ من ءَ باور بیگ ءَ نہ ات کہ درستیں مردم منی سوب ءَ ادا مچ انت۔ دلوشی ءِ بنجاہ بیگ پہ منی واستا نوکیں تجربگے ات۔ انچائیں وہد ءَ کس ءَ منی نیمگ ءَ دلگوش انچو نہ دات۔ چنچو مچی انت؟ من گوں سپاہیگ ءَ گوشت۔ آئی ءَ من ءَ سرپد کت کہ مچی ءِ سبب ءِ ذمہ دار روتاک انت۔ آہاں اودا نشتگ انت۔ آئی ءَ جاگیرانی جہل ءَ ٹیبلانی دیما نشتگیں مردمانی نیمگ ءَ اشارہ کت۔ کئے؟ من جست کت۔ تاککار، آئی ءَ گوشت۔ چہ آہاں یکے سپاہیگ ءِ پجاروک ات۔ آ گندگ ءَ گوں گسک ءِ نیمگ ءَ اتک ءُ گوں ترندی ءَ دست ءُ درو بیت۔ اے تاککار مزن عمریں مردمے درا بیت۔ آ گران ءُ سنگینیں دروشمے ءَ گندگ ءَ اتک۔ بلے اندازے وش ات۔ من چارت کہ آمیدگس ءِ اوتاک ءَ دراہیں مردم یک ءُ دومیگ ءَ گوں ہوار بازیں ٹولیاں بہر بیتگ اتنت۔ انچو کہ یک کلبے ءَ یکیں ہیال ءِ مردم یکجاہ بنت۔ منی باوست چو یک درآمدے ءَ ات کہ دروازگ ءَ سٹ کتگ، تہا اتکگ۔ تاککار ءَ گوں من ءَ سنگتانی وڑا گپ جت ءُ امیت پدرا کت کہ سوڑگ منی حق ءَ بیت۔ من آئی ءِ منت گپت ءُ آئی ءَ بچکندت۔ ما تئی بابت ءَ بازیں ہبر شنگ کتگ۔ گرماگ ءَ ہال باز کم بنت، پمیشکا تئی ءُ پت ءِ کشگ ءِ کیس ءَ ابید مئے گورا دگہ ہاسیں ہبر نیست ات۔ تو ہمے کیس ءِ بابت ءَ بلکیں اشکتگ۔ آئی ءَ تاکارانی ردا نشتگیں یک زنڈ ءُ پٹکیں مردے نیمگا اشارہ کت کہ آئی ءَ سیاہیں فریم ءِ عینکے چمان ات۔ آ من ءَ چٹ کوہ کاف ءِ بلائے گندگ ءَ ات۔ آ مرد پیرس ءِ روتاکانی ہاسیں تاکار انت۔ اصل ءَ آ پت ءِ کشگ ءِ روچ ءَ ادا روان دیگ بیتگ، بلے رند ءَ تئی کیس ءِ ہبرانی راہ دئیگ ءِ ڈبہ ہم آئی ءِ سرا دئیگ بیتگ۔ آئی ءَ گوشت۔ من گوشگی اتاں کہ تئی باز مہربانی، بلے پدا ہیال کت کہ اے احمقیں کارے بیت۔ پدا ہم آئی ءَ من ءَ پہ مہر دست ملائینت۔ شت۔ تاں کمے دیر ءَ دگہ ہاسیں گپ دیما نیاتک۔ چہ آئی ءَ پد منی وکیل گوں کوٹ ءَ وتی ہمکارانی ہمراہی ءَ اوتاک ءَ پترت۔ آ گوں تاکاراں دست ءُ درو بیت۔ کمے دیراں کندت ءُ گپے جت۔ گوشئے دیوان جاہے ءَ نشتگ ات۔ یک ٹلوے ءَ توار کت ءُ درست وتی وتی جاگہاں رست انت۔ منی وکیل اتک، گوں من دست ءُ درو بیت ءُ منا سوج دات کہ دراہیں جستانی کسانیں پسو بدے ءُ بس۔ پدا من بزاناں ءُ منی کار۔ منی راستی نیمگ ءَ کرسی ءِ توار بیت۔ یک برز ءُ بارگیں مردے ءَ عینکی چمان وتی گاون ءِ لوچاں داران کرسی ءِ سرا نشت۔ اے سرکاری وکیل ات۔ آمیدگس ءِ کاردار ءَ جار جت کہ قاضی پیداک انت۔ ہمے وہد ءَ اوتاک ءِ دیما دو گواتو سرگ ءَ بنا بیت۔ سئے قاضی، دو ءَ سیاہیں ءُ یکے ءَ سہریں گد پوشتگ ات، بگلاں مسل داشتگ اتنت ءُ سک اشتاپی ءَ وتی جاہ ءِ نیمگ ءَ شتنت۔ آہانی جاہ چہ آمیدگس ءِ زمین ءَ کمے گس برزتر ات۔ سہرگدیں قاضی میانجین ءِ مزن پشتیں کرسی ءِ سرا نشت ءُ کلاہ ٹیبل ءِ سرا ایر کت۔ سیتگیں سر ءِ ہید پہک کتنت ءُ کیس ءِ گوشدارگ بنا بیت۔ تاککاراں قلم دستا کت نشتنت۔ درستانی دروشم ءَ کلاگ زیرگی بیزاری جلک جت۔ ابید چہ یکیا کہ چہ وتی ہمکاراں سک کستر ات ءُ قلم ٹیبل ءِ سرا ایری کتگ ات، منا روک روک ءَ چارگا ات۔ ہاکی رنگیں پتلون، بارگیں ٹائی، جوان ءُ سادگیں دروشم، درستاں چہ پکر کنگی چیز آئی ءِ چم اتنت۔ زرد ءُ ساپ ءُ سلہیں کہ آ منا سک اتنت۔ چہ جبزگاں بے سما۔ کمے دیراں منی چکاسا دزگٹ بیتنت۔ آمیدگس ءِ کاروڑ ءِ بابت ءَ من سرپد نہ اتاں، پمیشکا آمیدگس ءِ بنگیجی چست ءُ ایراں منی سر پر نہ بیت۔ جرگہ ءِ واستا صورتی چہ سرکار ءِ وکیل ءَ قاضی ءِ جست ءُ پرس، جرگہ ءِ ہاترا مزن قاضی ءِ گچین کنگ، فرد جرم ءُ دگہ دگہ۔ ہمے میان ءَ چندے پجاہ آرتگیں نام ءَ سرپد بیتاں ءُ بس۔ شاہدانی نام توار کنگ بیتنت۔ باز ءِ نام اشکت، حیران بیتاں۔ مچی ءِ غباریں دروشمانی تہا ریمو، ماسو، سالبانو، کماش گس ءِ سرپانک، درپان، کماشیں پیرے ءُ ماری پاد اتکنت۔ سر پہ رند دروازگ ءَ ڈن در اتکنت۔ حیرانی ءِ گپ اش ات کہ اینچو دیر ءَ من آہاناں پجاہ آورت نہ کت۔ ماری اوشتگ ءِ وہد ءَ گڑت ءُ منا سلامی دات۔ گڈسری نام سلیست ئیگ ات۔ آ پاد اتک۔ من دیست کہ آئی ءِ کشا ہما کسانکیں عجبیں جنین نشتگ ات کہ آئی ءَ یک رندے منی ٹیبل ءِ سرا نان وارتگ ات۔ آئی ءِ چم منا سک اتنت۔ بلے منی گورا اینچو وہد نیست ات کہ آئی ءِ ادا بیگ ءِ سرا حیران بہ باں۔ قاضی ءَ پدا گپ جنگ بنا کت۔ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءِ کار بندات بیگی انت۔ چو گوشگ ءِ حاجت نہ انت کہ شمارا دراہیں مردماناں ہچ وڑیں چست ءُ ایراں کار نیست۔ من جیڑہ ءَ وتی وڑا تپاساں کناں ءُ جرگہ ءِ سوڑگ ءِ سرا پہ انصاف پکر ءُ ہیال کناں ءُ کمی اینگر ءُ ہانگر بیت، گڑا کسے ءَ را ہم اوتاک ءَ نندگ ءِ اجازت نہ بیت۔ گرم گیش بیان ات۔ لہتے مردماں روتاک زرتگ ءُ گواتو کتگ ات۔ مزن قاضی ءِ گوشگ ءِ پدا آمیدگس ءِ کاردار ءَ سئے گواتو آورت ءُ قاضی ءَ ہم وتا گوات کنگ بنگیج کت۔ کیس ءِ گوشدارگ بندات بیت۔ قاضی ءَ گوں نرمی ءَ چو بگوش، گوں پرمہری ءَ جست ءُ پرس بنگیج کت۔ درستاں پیش منی نام ءُ ڈس ءِ جست ءُ پرس کنگ بیت۔ من چہ اے رسمی کاروڑ ءَ تنگ اتکگ اتاں، بلے اے لازمی کارے ات۔ آکر یک دگہ مردمے ءِ سرا کیس کنگ ہم ناانصافی بیتگ ات۔ قاضی ءَ منی ردی ءِ سرحال چہ بنگیج ءَ گپتگ ات۔ وانان ات۔ دو سے گپ وانگ ءَ پد آئی ءَ چہ من جست کت، اے درست راست انت؟ من ہر رند ءَ گوشتگ ات، جی واجہ، منی وکیل ءَ منا انچو سوج داتگ ات۔ ہمے کار ءَ گپڑے دیر لگت۔ ہمے وہد ءَ تاککار اشتاپ اشتاپ ءَ نبشتہ کنان اتاں، بلے پٹکیں تاککار ءُ مشین ءِ وڑیں جنین ءِ چم منا سک اتنت۔ جرگہ ءِ مردم مزن قاضی ءَ روک روک ءَ چارگ ءَ اتنت ءُ منا پدا ٹرام ءِ ایدگہ سواریانی گمان بیت۔ جج ءَ شاکارت۔ مثل ءِ لہتے تاک لیٹینت ءُ گوات کنان ءَ گوں سنگینی ءَ گپی جت۔ نوں من چندے انچیں گپانی نیمگ ءَ دلگوش دئیگ لوٹاں کہ آہانی سرظاہر ءَ گوں اے کیس ءَ ہچ وڑیں سیادی نیست۔ من سرپد بیتاں کہ آ منی ءُ مات ءِ سیادی ءِ باروا گپ جنت۔ منی ہیال ءَ سکیں ایراد گرگی گپے ات۔ تو وتی مات ءَ کماش گس ءَ پرچا راہ دات؟ منی گورا انچو زر نیست ات کہ لوگ ءَ آئی ءِ جوانی ءَ چار ءُ گزار ءَ کت بہ کناں۔ ترا اے جتائی ءَ نہ تورینتگ؟ مئے واہگ گوں یکے دومی ءَ ہمگرنچ نہ اتنت، پمیشکا گوں نوکیں جاوراں ما زیت ہیلدار بیتیں۔ منی مطلب اے جیڑہ ءِ پٹ ءُ لوٹ نہ انت۔ خیر، تو سرکار ءِ وکیل ءِ نیمگ ءَ چارت ءُ گوشتی، تو جست ءُ پرسے کنگ لوٹ ئے؟ سرکار ءِ وکیل ءِ پشت چہ من پر ات۔ منی نیمگ ءَ نہ چارت ءُ آئی ءَ جست کت، واجہ، قاضی ءِ اجازت بہ بی، گڑا من اے زانگ لوٹاں کہ تو کور ءِ سرا پدا شتگ ات ئے عرب ءِ جنگ ءِ ہاترا؟ اناں۔ گڑا تو وتاس پرچا برتگ ات گوں ءُ پدا ہمے جاگہ پرچا شتگ ات ئے؟ اے و بس قدرتی بیت۔ سک شر۔ انی ہمینچو بس انت۔ آئی ءَ گوں بے ادبی ءَ گوشت ءُ نشت۔ پدا چی بیت؟ منا شری ءِ سرا یاد نہ انت، بلے قاضی ءُ دو وکیلانی میان ءَ گپ ءُ رپ ءَ رند مزن قاضی ءَ آمیدگس ءِ ہلاس کنگ ءِ جار جت۔ شاہدانی بیان داں بیگاہ ءَ مہتل دارگ بیت انت۔ آئی ءَ پیش کہ کاروڑ ءِ بابت ءَ من چیزے زانت بہ کتیں، سپاہیگاں منا بندی جاہ ءِ گاڑی ءَ نادینت، پدا برت۔ سبارگ کتگ ءُ گیشتگ اتاں کہ آ پدا اتک ءُ رست انت۔ من پدا ہما اوتاک ءَ اتاں، ہما دروشمانی دیما ءُ کیس ءِ گوشدارگ بنگیج بیت۔ گرمی باز گیش بوتگ ات۔ ہر کسا گواتوے گون ات۔ جیوری ءِ مردم، دوئیں وکیل، چندے تاککار، دگہ ورنائیں تاککار ءُ مشین دروشمیں زال وتی نندجاہانی سرا نشتگ اتنت، بلے گوات کنگا نہ اتنت۔ ہر دو بس منا چارگا اتنت۔ من وتی دیم ءِ ہید پہک کتنت۔ من کئے اتاں؟ کجا اتاں؟ اے بابت ءَ منا ہما وہدا ہوش اتک، وہدے کماش گس ءِ سرپانک پہ شاہدی ءِ ہاترا لوٹائینگ بیت۔ وہدے آئی ءَ جست کنگ بیت کہ منی مات ءَ منی زنگ جت یا نہ، گڑا آئی ءَ پسو دات کہ جنگ ءَ و، بلے کماش گس ءِ دراہیں نندوکاں وتی کس ءُ وارساں گوں گلگ ءُ ماسیت است انت۔ قاضی ءَ یک کٹکیں پسوے لوٹت، گڑا آئی ءَ گوشت کہ ہئو۔ اے رندا آئی ءَ وتی پسو نہ گیشینت۔ دومی جست ءِ پسو ءَ آئی ءَ گوشت کہ جنازہ ءِ روچ ءَ منا پہ تاہیر دیستگ۔ گڑا آ حیران الما بیتگ۔ پہ تاہیر ءِ مطلب ءِ گیشینگ ءِ واستا گوشگ بیت۔ گڑا آئی ءَ سر جہل کت ءُ یک ساہتے ءِ واستا چمپل چارتنت۔ پدا آئی ءَ گوشت کہ من وتی مات ءِ میت نہ چارتگ، یک ارس ءِ ترمپے ہم نہ ریتکگ ءُ ثواب کنگ ءَ رند دمان ءَ شتگ اتاں۔ یک دگہ گپے ءَ ہم آ حیران بیتگ ات، آ اش کہ من وتی مات ءِ عمر ءَ نہ زانتکار اتنت۔ کمے دیراں بے تواری ءَ رند قاضی ءَ جست کت کہ اے دراہیں گپ تو ہمے میاریگ ءِ بابت ءَ گوشتگ انت ناں؟ کماش گس ءِ کارمستر وانگ بیت۔ گڑا قاضی ءَ گوشت کہ اے یک رسمی جستے۔ سرکاری وکیل ءَ را جست کنگ ءِ واستا پرسگ بیت۔ گڑا آئی ءَ پسو دات، بالکل اناں، منی گورا دراہیں گپ موجود انت۔ آئی ءَ جنگ ءَ کٹتگیں سپاہیگے ءِ وڑا منی نیمگ ءَ چارت ءُ انچیں وڑا ءَ اے گپ گوشت کہ منی دل ءَ گوشت، بگرے، اے دراہیں مردماں منی سرا چچو زہر اتک۔ پدا قاضی ءَ منی وکیل ءُ جرگہ ءِ جاگیراناں جست کنگ ءِ گوشت، گڑا آہاں پہ اناں پسو دات۔ پدا دربان لوٹائینگ بیت۔ گسک ءِ روگ ءِ وہدا منی نیمگ ءَ نگاہے جت ءُ دیم ہانگو کت۔ جستانی پسو دئیگ ءَ آئی ءَ گوشت کہ من مات ءِ میت ءَ را چارگ ءَ اناں کتگ ات۔ واب کپتگ اتاں۔ کاپی وارتگ ات، سگریٹ کشتگ ات۔ آمید گس ءِ اوتاک ءَ پہ منی ذات ءَ زہرکنی ءِ نوکیں جذبگے ودی بیت۔ من ءَ اولی رند ءَ سما کپت کہ من میاریگے آں۔ سگریٹ ءُ کاپی نوشگ ءِ گپ یک رندے پدا گشائینگ بیت۔ سرکاری وکیل ءَ یک رندے پدا منی نیمگ ءَ گوں موابیں چماں چارت۔ منی وکیل ءَ چہ دربان ءَ جست کت کہ آئی ءَ ہم سگریٹ کشتگ ات یا اناں، بلے سرکاری وکیل ءَ پرے گپ ءَ سک بد برت۔ من اے زانگ لوٹاں کہ اے آمید گس ءَ کیس کئی سر ءَ کنگ بیگ ءَ انت؟ یا منی دوست اے سرپد انت کہ سرکاری شاہد ءِ سر ءَ تہمت جنت، اے راستیاں دروگ کنت، پدا تچکیں ءُ جوانیں راستیاں۔ آئی ءِ باوجود قاضی ءَ دربان ءَ را پسو دئیگ ءِ حکم دات۔ پیر مرد کمو اڑت۔ او من ءَ سما انت کہ من ءَ سگریٹ کشگ نہ لوٹتگ ات، بلے اے ورناہ ءَ سگریٹ ءِ سلاہ جت، گڑا شائستگی ءِ لوٹ ہمیش ات کہ من بزیران ئے۔ قاضی ءَ منی ہیال زانگ لوٹت۔ شاہد راست گوشیت، من آئی ءَ سگریٹے داتگ ات۔ دربان ءَ گوں حیرانی ءَ منی نیمگ ءَ چارت۔ گوشئے منی نیاز مند ات۔ کمو پنچ ءُ شش ءَ رند آئی ءَ گوشت کہ من کافی ہمائی ءِ گوشگ ءِ پدا وارتگ ات۔ منی وکیل گل ءَ کندگ ءَ لگت۔ من ءَ امیت انت کہ جرگہ اے بیان ءِ ارزشت ءِ بابت ءَ الم ءَ پکر کنت۔ بلے سرکاری وکیل گوں جوان مردی ءَ اوشتات ءُ لبزانی سرا زوری دات ءُ گوشتی، الم ءَ جرگہ لازم پکر کنت ءُ ہمے آسر ءَ رسیت کہ اگاں دگہ سیمی کسے ءَ آئی ءَ را کافی ءِ سلاہ جتگ ات، گڑا شر ہمیش ات کہ آئی ءَ مکن بکتیں، کم چہ کم ہما میت ءِ ہاترا کہ آئی ءِ دنیا ءَ آیگ ءِ سوب بیتگ۔ پدا دربان واتر بیت شت۔ توماس پیرے گوانک جنگ بیت۔ گڑا آمید گس ءِ یک کاردارے آئی ءَ را داں گسک ءَ سر کت۔ آئی ءَ گوں آمید گس ءَ گوشت کہ آ منی مات ءِ سکیں سنگتے ات۔ جنازہ ءِ وہد ءَ منی جند ءِ بابت ءَ آئی ءَ جست کنگ بیت، گڑا آئی ءَ گوشت، من آ روچی سک پریشان اتاں۔ من گم ءَ کور بیتگ اتاں۔ منی دوستیگیں مردم ءِ مرگ پہ من آزار ءِ سوب ات۔ بن اصل ءَ کل کنگ ءِ وہد ءَ من بے ہوش بیتگ اتاں، پمیشکا اے ورنا ءِ نیمگ ءَ ہچ دلگوش نہ داتگ ات۔ سرکاری وکیل ءَ گوں آئی ءَ گوشت کہ آ آمید گس ءَ را بگوشیت۔ آئی ءَ من ءَ گریوگ ءَ دیستگ ات، اگاں اناں۔ وہدے پیرے ءَ اناں گوشت، گڑا وکیل ءَ جرگہ ءِ ہاس دلگوش ہمے بیان ءِ نیمگ ءَ گور کنائینت۔ منی وکیل اشتاپی ءَ اوشتات ءُ گوں زبریں وڑے ءَ چہ پیرے ءَ جستی گپت۔ پدا ہیال بکن، تو سوگند وارت کن ئے کہ آئی ءَ ارس ءِ ترمپے نہ ریتکگ ات؟ من سوگند وارت کناں، پیرے ءَ پسو دات۔ لہتے مردم کندگ ءَ لگت ءُ منی وکیل ءَ وتی دریس ءِ آستونک لات کنت، گوں ترندی ءَ گوشت، ہمیش انت کیس ءِ تپاسگ ءِ وڑ، پکائیں جاورانی زانگ ءِ کس ءَ ہیال گور نہ انت۔ سرکاری وکیل ءَ آئی ءِ نیمگ ءَ ہچ دلگوش نہ دات، بس پنسل ءِ سرا گوں بے کماری ءَ مسل ءِ سرا لکیر کشان کت۔ 5 منٹ ءِ اوشتے بوت۔ ہمے میانجی ءَ منی وکیل ءَ من ءَ کیس ءِ کاروڑ ءِ بابت ءَ سدکی دات، پدا سلیست لوٹائینگ بیت۔ آ میاریگ بزاں منی نیمگ ءَ پہ شاہدی ءَ لوٹائینگ بیتگ ات۔ سلیست ءَ کدی کدی یک نگاہے منی نیمگ ءَ چارت۔ بیانے دئیگ ءِ وہد ءَ آئی ءَ کلاہ دستاں زرت، پرنچان کت۔ آئی ءَ وتی جوانتریں سوٹ پوشتگ ات کہ اے آئی ءَ یک شنبے ءَ اپسانی تچگ ءَ لیب ءِ چارگ ءَ منی ہمراہی ءَ اتک ءُ گورا کت۔ کالر شری ءِ سرا جنگ نہ بیتگ ات۔ پشک ءِ برزی بہر پیتل ءِ یک بٹنے اڑتگ ات۔ وہدے چہ آئی ءَ مئے سنگتی ءِ باروا جست کنگ بیت، گڑا آئی ءَ گوشت کہ من آئی ءِ گراک ہم بیتگاں ءُ سنگت ہم۔ تئی ہیال ءَ اے چونیں مردمے؟ سکیں ہانوادہ ئیں مردمے۔ ہانوادہ ئیں مردم ءَ چہ تئی مراد چی انت؟ اے گپ ءَ ہرکس زانت چہ شریپ ءَ چے مراد بیت کنت۔ اے کم ہبریں مردمے؟ اناں، چو و گوشت نہ کناں، بلے اے لس مردمانی وڑا چپرتیں گپ ہم نہ جنت۔ زرانی دیگ ءِ بابت ءَ جست کنگ بیت، آئی ءَ گوشت کہ وہد ءِ سرا زر داتگ انت۔ وہدے اے ردی ءِ بابت ءَ آئی ءَ جست کنگ بیت، گڑا آئی ءَ گسک ءِ سرا دست ایر کت ءُ اوشتات۔ انچو سما کپت کہ آئی ءَ چہ پیسرا گشتانکے جوڑ کتگ ات۔ منی ہیال ءَ چو و قدرتی بیتگ یا تو بگوش ئے گڑا بدنصیبی ءُ پدا چشیں تہاری ءِ ویل مردم ءِ ہوش ءَ گار کنت۔ آئی ءِ گشتانک روان ات کہ قاضی ءَ بداس کت۔ ہو، ہو، بس، منتوار ایں۔ کمے دیراں سلیست مہر بیت۔ آئی ءَ گوشت کہ آئی ءِ بیان انگت ءَ ہلاس نہ بیتگ، گڑا آئی ءَ را بیان ءَ دیم ءَ برگ ءِ اجازت دئیگ بیت، بلے کمو۔ وہدے آئی ءَ ہمے گپ پدا گوشت، اے بس یک ویلے ات، اے راست ات، بلے ما ہم ویلانی گیشواری ءِ واستہ دارگ بیتگیں۔ تو شت کن ئے۔ سلیست ءَ چک جت، منی نیمگ ءَ چارت، آئی ءِ چم آپ ءَ لک اتنت ءُ لنٹ لرزگ ءَ اتنت۔ گوشگ ءَ ات، ہرچی منی دست ءَ بیت من پہ تو کت، بلے ارمان کہ تئی کار ءَ نیاانت۔ من بے تواری ءَ نشتاں۔ زندگی ءَ اولی رند ءَ دل ءَ گوشت کہ یک مردمے ءِ گباں بچک۔ قاضی ءَ وتی حکم پدا دات۔ تو شت کن ئے۔ سلیست وتی جاگہ ءَ واتر بیت ءُ مک وتی کونڈانی سرا ایر کت۔ پانامہ ءِ کلاہ دستاں زرت ئے ءُ گوں دلگوش کیس ءَ گوشدارگ ءَ لگت۔ آئی ءَ رند ماری اتک۔ آئی ءِ پچیں ملگور سک دلکش بنت، بلے آ گوں کلاہ ہم سک ڈولدار گندگ ءَ اتک۔ آئی ءِ نرمیں دلبند ءِ چیدگ ءُ آئی ءِ لونجان ءُ براہداریں جہلی لنٹ دل ءَ وتی نیمگ ءَ چکگ ءَ ات۔ آ کمے پریشان درا بیت۔ اولی جست ات، تو چہ کدیگ آئی ءَ زان ئے؟ چہ ہما وھد ءَ کہ ما ہمکار اتیں۔ تئی گوں آئی ءَ سیادی چی بیتگ؟ من آئی ءِ دوست بیتگاں۔ یک دگہ جستی ءِ پسو ءَ آئی ءَ گوشت کہ آئی ءَ گوں من سیر ءِ زبان کتگ۔ سرکاری وکیل کہ آ یک کاگدے ءِ وانگ ءَ ات، پد رئیت۔ شمئے سنگتی کدی بنگیج بیتگ ات؟ ماری ءَ تاریخ گوشت۔ تئی مطلب انت کہ آئی ءِ مات ءِ جنازہ ءِ دومی روچ ءَ؟ اے گپ ءَ نرم نرم ءَ ہلاس کنان ءَ سرکاری وکیل ءَ پہ تژن گوشت کہ بے شک اے یک شولکشیں ترانے۔ پد ءَ کسانیں جنینے ءِ جذبگانی ہم سوال انت۔ بلے اے جاگہ ءَ آئی ءِ توار برزتر بیت۔ منی ڈبہ من ءَ لاچار کنگ ءَ انت کہ من اے گرانیں گپ ءُ تران ءَ بکپاں۔ اے جار ءِ جنگ ءَ رند آئی ءَ گوں ماری ءَ گوشت، ہما روچ ءِ دراہیں احوالاں بگوشیت کہ ہما روچ ءَ آہاں ہمبستری کتگ۔ یکبرے و ماری ءَ پسو دئیگ ءَ جواب کت۔ بلے سرکاری وکیل ءِ بازیں گوشگ ءَ آئی ءَ گوشت کہ تیاب دپ ءَ دپ کپتیں۔ بیگاہ ءَ تامر ءِ چارگ ءَ شتیں ءُ شپ ءَ آئی ءِ لوگ ءَ۔ پدا سرکاری وکیل ءَ آمید گس ءَ را گوشت کہ ماری ءَ ہما بیان قاضی ءِ دیم ءَ داتگ، ہماہانی ردا آئی ءَ ہما روچ ءِ باسکوپانی نام چارتگ انت۔ ءُ آئی ءَ چہ ماری ءَ ہما تامر ءِ نام پرست کہ ما چارتگ ات۔ آئی ءَ گوں جہلیں توارے ءَ گوشت، پرناندیل ءِ مسکرائی۔ آئی ءِ بیان ہلاس بیت، گڑا آمید گس ءِ اوتاک ءَ قبرستانی ءِ ندارگ پیش کت۔ سرکار ءِ وکیل گوں سنگینی ءَ اوشتات ءُ منی نیمگ ءَ دستی شہار دات۔ گوں گرانیں توارے ءَ گوشتی، جرگہ ءِ گرانمہذبیں واجہاں، من شمارا گپے ءِ سرا پکر جنگ ءَ گوشاں کہ اے مرد وتی مات ءِ کل کنگ ءِ دومی روچ ءَ پہ اوژناگ ءَ اودا شتگ۔ یک جنکے ءَ گوں عشقے بندات کتگ ءُ یک مسکرائیں تامرے چارتگ ئے۔ من ہمینچو عرض کنگ لوٹاں۔ وہدے آ نشت، گڑا اوتاک ءَ چٹ بے تواری ات۔ اناگہ ماری گریوگ ءَ لگت۔ اے دروگاں، اے وڑیں ہچ کار نہ بیتگ۔ منی بیان ءَ را ردیں رنگ دیگ بیگ ءَ انت۔ من آئی ءَ شری ءِ سرا زاناں ءُ آئی ءَ ہچ خطا نہ کتگ۔ دگہ مزن قاضی ءِ اشارہ ءِ سرا آمید گس ءِ یک کاردارے ءَ ماری ڈن ءَ برت۔ کیس ءِ گوشدارگ برجاہ ات۔ دومی گواہ ماسو ءِ گپ کس ءَ گوش نہ داشت انت۔ آئی ءَ وتی بیان ءَ گوں آمید گس ءَ گوشت کہ اے شریں ورنایے ءُ سکیں شریں بچکے۔ کس ءَ سالمانو ءِ بیان ءِ نیمگ ءَ دلگوش نہ دات۔ آئی ءَ گوشت کہ من گوں آئی ءِ کچک ءَ باز مہروانی ءَ پیش اتکگ آں۔ وہدے مات ءِ باروا چہ آئی ءَ جست کنگ بیت، گڑا آئی ءَ گوشت کہ اے دوئیں چٹ یک ءُ دومی ءَ جتائیں تب ءِ واہند اتنت، پمیشکا مات ءَ را کماش گس ءَ روان دیگ المی ات۔ شمارا زانگ لوٹیت، شمارا سرپد بیگ انت۔ بلے اے گپ ءَ کس سرپد نہ بیت، آئی ءَ را ہم نندگ ءِ حکم دئیگ بیت۔ ریمون گڈی شاہد ات۔ آئی ءَ دست ءِ سرا من ءَ سلام دات ءُ وتی بیان بندات کت۔ میاریگ ءِ دل سک ساپ انت۔ تو شاہدی دئیگ ءَ اتکگ ئے، نہ کہ کیس ءِ بابت ءَ وتی ہیالانی گوشگ ءَ۔ تو بس ہما جستانی پسواں بدے کہ ترا کنگ بنت۔ قاضی ءَ ریمون ہکل دات۔ وہدے چہ آئی ءَ میاریگ ءَ گوں سیادی ءِ بابت ءَ جست کنگ بیت، گڑا ریمون ءَ اے گوشگ ءِ موہ رست کہ کشتگین اصل ءَ آئی ءِ، بزاں ریمون ءِ دژمن ات۔ پرچہ کہ آئی ءَ کشتگین ءِ گوار جتگ ات ءُ آئی ءَ گوشت کہ منی اودا بیگ تھنا یک قدرتی گپے ات ءُ کشتگین ءَ گوں میاریگ ءَ ہچ وڑیں زہر ءُ کنت نیست ات۔ سرکاری وکیل ءَ در ءُ دوچ کت۔ اے ہم بس یک قدرتی گپے ات۔ اے کیس ءَ قدرت ءِ مزنیں دستے مان انت۔ اے ہم قدرتی گپے ات کہ ہما وہدا ریمو ءَ وتی یار جت، گڑا اے مرد ءَ آ نہ داشتگ ات۔ اے ہم یک قدرتی گپے ات کہ دپتر بزاں تانہ ءَ میاریگ ءَ ریمو ءِ ڈبہ زرت ءُ ہمائی ءِ نیمگ ءَ بیان دات۔ گڈسرا وکیل ءَ ریمو ءَ را آئی ءِ کار ءِ بابت ءَ جست کت۔ گڑا آئی ءَ گوشت کہ آ یک امبارے ءِ واجہ انت۔ اے گواچن چہ کس ءَ چیر نہ انت کہ شاید جنینانی ناجائیں کمائی ءِ سرا گزران کنت ءُ میاریگ ءِ سکیں دوستے ءُ شریدار انت۔ اصل ءَ اے ردی ءِ پژدرا یک سکیں بدیں داستانے ءُ اے کسہ ءَ را گیشتر دشتی کنوکیں چیز ردکار ءِ زوراکیں ءُ چہ گران مذہبی ءَ چٹیں کارست انت۔ سرکاری وکیل ءَ گوں جرگہ ءَ گوشت۔ ریمو ءَ زنگ جت ءُ منی وکیل ہم برانز گپت، بلے سرکاری وکیل ءَ را وتی ہیالانی پیش کنگ ءِ اجازت دئیگ بوت۔ من کساس آسر کتگ، آئی ءَ گوشت ءُ ریمو ءِ نیمگ ءَ دلگوش بوت۔ میاریگ تئی سنگت ات؟ بلکل، ما سکیں شریں سنگت اتیں۔ سرکاری وکیل ءَ ہمے جست چہ من ءَ ہم کت۔ من ریمو ءِ نیمگ ءَ چم سک دات انت، بلے آئی ءَ سر جہل کت۔ گڑا من پہ ہو ءَ سر سرینت۔ ردکار ءَ تہنا وتی مات ءِ کل کنگ ءِ دومی روچ ءَ بے لجیں کار نہ کت۔ آئی ءَ کہپگ ءُ دلارانی گوما ہوار بیت ءُ یک کپتگیں بیرے ءِ گرگ ءِ ہاترا یک مردمے ہم گوں بے دردی ءَ کشت۔ جرگہ ءِ گران مذہبیں واجہاں، میاریگ ءِ کارست ءِ عکس ہمیش انت، شمئے دیما انت۔ سرکاری وکیل انگت نہ نشتگ ات کہ منی وکیل ءَ سک اشتاپی ءَ وتی دست ہمینچک ءَ چست کت کہ آئی ءِ گاؤن ءِ آستیگ بنا کپت ءُ پشک ءِ کوپگ ظاہر بیت۔ منی موکل ءِ سرا مات ءِ کپن ءُ کسارت کنگ ءِ کیس بیگ ءَ انت یا کسے کشگ ءِ بہتام ءَ؟ لہتے مردم چیرکائی ءَ کندگ ءَ لگ اتنت۔ ہمے وہد ءَ سرکاری وکیل وتی گاؤن ءَ داران پاد اتک۔ من وتی سنگت ءِ گپ جوڑینگ ءِ سرا حیران آں کہ اے دوئیں چیزانی وت مہ وتا سیادی ءَ سرپد بیت نہ کنت۔ اے دوئیں کار تبزانشتی حساب ءَ یکیں زمزیل ءَ ہمگرنچ انت۔ بن اصل ءَ من اے گیشینگ لوٹاں کہ میاریگ ءِ وتی مات ءِ کل کنگ ءِ وہد ءَ کردار ءَ چہ اے پدر بیت کہ تو توکاں آ ہما وہد ءَ ہم ردکارے ات۔ چہ اے لبزاں جرگہ ءُ ایدگہ مردم سک ملما بیت انت۔ منی وکیل ءَ گوں بے وسی ءَ بس کوپگ سرینت انت ءُ پیشانیگ ءِ اید سپا کت انت۔ پدریں گپے ات، آ گڑتی ءَ کپتگ ات۔ ہمے وہد ءَ من ءَ سما بیت کہ جاور منی حق ءَ نہ انت۔ پدا آمیدگس ءِ جرگہ ءِ ہلاس کنگ ءِ جار جنگ بیت۔ من سپاہیگانی گاڑی ءِ نیمگ ءَ روگ ءَ اتاں، گڑا بند بیگ ءَ پیسر گوستگیں گرماگ ءِ موسم ءِ وشیں بیگاہانی ترانگ ءَ کپتاں۔ گاڑی ءِ جنزانیں سیاہیں بان ءَ منی دل دوستیں ندارگ منی چمانی دیم ءَ گردگ ءَ لگ اتنت۔ روتاک بہا کنوکیں بچکانی دمبرتگیں ءُ گوات ءَ در روکیں توار، باگ ءُ مرگانی گڈی زیمر، سینڈوچ بہا کنوکانی جاک ءُ سلوات، شہر ءِ ڈل پادیں بہراں تروکیں بس ءُ ٹرامانی کلنگ ءُ کلانگ، تیاب دپ ءَ جنزانیں تہاری ءِ نرمکیں کلچک انچو گندگ ءَ اتک انت، گوشے یک کورے زانتگیں راہانی سرا دزموش کنان بیت۔ مدتے بیت من اے شہر ءَ زندگی ءِ تاہیر ءُ وشیں بیگاہ گوازینتگ۔ من ءَ وپسگ سک وش بیتگ ءُ وش آرامیں واب ءِ ودار اے بیگاہاناں گیشتر وشتر کتگ ات۔ ہمے وڑیں بیگاہ۔ بلے نوں من جیل ءِ سیاہ ءُ تہاریں بان ءِ نیمگ ءَ روان اتاں ءُ ترسناکیں واب منی ودار ءَ اتنت۔ گرماگ ءِ بیگاہ ءِ گبار ءَ دل سپا ءُ وشیں واب ءِ ودار ءَ گوازینتگیں راہ چنچو اشتاپی ءَ بندیجاہ ءِ راہاں بدل بوت انت۔ History maker Balochi.